سلام دعني هبلنا زخبركم تخاطاتلتي لسان تقارو زيناتات نايزعلت حزنا مصينا لنا فلماقن أنديار استاتا إيتيبيان هاقرنت إيرتراز هابت أفلت أكتر عالز حق زحق كام زولوتا قليس أب منغو قربابت هاقرات إيرتران إيتيبيان زفرح دباب كناتن صلالي ركاب أب لعلي إيرتران حيل سقم تنموسار زخل من قصاص كام زتجمرا تحبيرا منغست إيتيبيان تاريخاوي جغرافياون حقاوي مننتن لعلاوة جزءات تقراي بمتحاس قبل على زنقصاصو أبيات عيون أكالاتن زي حقاو تكبار دو كبلن ناب تحتات النتكاس سقاقرن صاوعيت قريبا ودب نصانت تقراي عامي مدردارن معباين سرع منقستن متكالن حدنت حزب تقراي متنخاري قبائلا حزب تقراي كابت زلو وصاقام نموز أوشتاو عامي مستقام كام زاد اللقاليسام كابولك أي تنزالان بسان حدش سبر زيناته سميعا زبلون كالتنا اللونا حجر ما نابزر زرام فلما قلني چانالنا سابسكراين مدلاتنا دم لايكن شيرن بمقار بيتسابي خونو سناي مكتتال إيتيبيان هاقرنت إيرترا زهابتو أفلت أختار عل زحق كام زلوتا قليس لعلاونت إيرترا بنايلو ممرحت إيتيبيا أفلت كام زي بلو تحبيرو نلعلي سالاس عمت نتس هاقر كوينات نبر زلا إيرترا لومي نلعلاونتا حرقاز اتناقر كم استفت ريحبر الله اتام لمناي بلسقنا سوا سلطانات كوينام الشعبية مشارخت زنبرو سباتني إيرترا حرقاز اتمنقصقاس جميرو مالو زقعا إيرترا قدم سالاس عمتاب زنبر حد كوينات تطايماز تقبرا مقنس آلن برح حقا وانا هاقرنت من قصقاص زمالئة كم زي كونا زحبريم ابتك زنبرانا إيرترا تواقع أي حيلي ناي لومي منقست هاقر مس ناي دق حيلتات تمسات إيران إيتيبيا ودب ألوا كم زقبرة زردتها الأخو نابي زتفلالي هاقرات زلونا إيتيبيا امباسادرات توحيب ومالا إذا خعبت ناي لوم زلو منقست بلسقنا تقبالنت كم زي بلن لعلاونت زبوهالنا إيرترا دقيمون خرقن دا تحبري ركاب سلازا خعام محدار أبي أحمد لو مقلت زخونا حتو قبل علي لعلاونت إيرترا ناب ملأ منقستات عالم دا الأخا محلاو تقليس عالم نزسي عبوان أبي أحمد نابز تفلالي محبرة سابات على من مرحت هاقراتن دبداب يبصح محلاو تقالي سؤالا كم زفلت أوشت أزوار حيزي اتهاقر كابز نبرات تسفى سلام كم حدش ناوق تمرح لكستاتي فتر محلاو كقال حسن هي إذا غستات دما مرحت إيتيبيا بزفتر وحدش وتهدروا من قصقاصن أجندها ودبن كيح بحرن سعيبو مخانو يقلت علا أبزو قداي هورن ريفيو زتوحال مربو حبريتا كم زق على حد ما إيتيبيان إيرترا زهبت تأفلت أولومي كتالعلو تخليا زبل نسبة سلطانات إيرترا زعبدا حتى حيزا قريبا علا إيتيبيان إيرترا زهبتا ناي هاقرنا تأفلت أولومي كتالعلو كم تخل النزز رقف حق دما كام زولانيا قليسا مربو حبريتا هورين ريفيو أبزق على حو صفيح حتى خعا إيرترا لكع كم كالوت كللات إيتيبيا فيدرال منكسيت القازات ولا عدل كام زولون إذا عدل دما بإيد أبي أحمد مخانو تحبير الله بزي مسارات دما سبا سلطانات إيرترا بخبيت زنادة تكبار كوين الله أبزو قدايات هيبو وهابك آل منغست إيرترا زخانا أيتا يمانا قبرا مسكال بزعبا أزو قداي سفي حاتتا أب مربا حبريتا إكس زرقح الله اتنسو زق أرحا حبريتا دما نسان بفقات إيتيبيا زي كونو حاقر كوينامس ني إيتيبيا سعيرام حاقر كمزوانا نغليسا إيتيبيا زهابتنا حاقر يلن نبعلنا إنا نساوز إنا زدما على مول زفلط أيو كبل بحرقان حاتتو أسفير الله أيتا يمانا قبرا مسكال بمقصال إيتيبيا زي سقم تأزي كوسدي يندحريلا نساموون كاو 1950 كلتان كساب 1999 كلتان اتهاجر زتطقمتو إيرترا حفتن مريتن كحساقت كفل كنقبرينا كبل فكروا الله وطرات إيتيبيان إيرتران بزملك عز قصيلو أبزل لابز حجي ساعات كلتي أن هاجراتنا وق زمرح العدل سفيحوا الله بزي مسارات أب منغو قرباب التهاجرات إيرتران إيتيبيان زفرح دباب كويناتان صلالي ركب كم وصيتون إذن هاجرات لومين أو تهدروا مقررابن مدلواتن أتيني ركبان لو مزتقال زينا خعا أبي أحمد كالي إيرترا زملكت أجند حيزو كم زتقال كلا يقلس الله بملس أدي أوزنا مهابل على ونت إيرترا لومي أبي أحمد تخكل كم زينا براني إثيوبيا قد أيسوقهم تكم زخانن زجلس دبدابين ودب حبرات حجرات كل أخ مخانون دا تجلس أي ركاب الزد ما بالعلي إيرترا نحيل سوقهم تنموسار زخل من قصاصنا مجمار زعلم خينو حتى هاجرنت إيرترا حدا جازة توائيهم يقون بربوغن إيرترا ونقلل تزي بحالو ملستاتنا أبي أحمد يوهاب كام زلون زرخونا يحبريتا يرد
መንግስት ኢትዮጵያን ታሪኻዊ ጂኦግራፊያውን ሕጋዊ መንነትን ለዓላዊ ግዝኣት ትግራይ ብምጥሓስ ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ኣብያተ ዕዮን ኣካላትን ዘይሕጋዊ ተግባር ደው ከብልን ኣብ ተሓታትነት ከሰጋግርን ፃውዒት ቀሪቡ ኣብ ዝቐረባ መዓልትታት ብሚኒስተር ሕርሻ ኢትዮጵያን ሕገ መንግስታዊ ለዓላውነት ምዕራብ ትግራይ ዝጠሓሰ ዝተወዝዐ ሓበሬታ ኣመልኪቱ ጽላል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ነዚ ፃውዒት ዝቐረበ ብዛዕባ ዘይሕጋዊን ተቐባልነት ዘይብሉን ኣብ ዙርያ ምዕራብ ትግራይ ዝወፅእ ሓበሬታ ንኹነን ዝበለ እቲ ማሕበር 23 መስከረም 2018 ዓ.ም ብሚኒስተር ሕርሻ ኢትዮጵያ ተባሂሉ ብዛዕባ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ምዕራብ ትግራይ ዘሎ ምድላዋት ምእካብ ፍርያት ሕርሻ ኣመልኪቱ ኣብ ዝወዝዖ ሓበሬታ ብፍላይ ድማ ንመሬት ዞባ ምዕራብ ትግራይ ከም ናይ ክልል ኣምሓራ ገይሮም ምቕራቦም ሕጋዊ መሰረት ዘይብሉን ተቐባልነት ዘይብሉን ብምዃኑ ከም ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ብትርት ንኹነን ኢሉ እቲ ማሕበር እዚ ተግባር እዚ ንታሪኻዊ ጂኦግራፊያውን ሕጋዊ መንነት ናይቲ ከባቢ ጌጋ ርድኢት ዝፈጥርን ለዓላውነት ክልል ትግራይ ብግልፂ ዝጥሕስን ስለ ዝኾነ ብጥቡቕ ንኹንኖ ዝበለ ጽላል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ዞባ ምዕራብ ትግራይ ብሕገ መንግስታውን ኣተሓሕዛውን መልክዑ ናይ ክልል ትግራይ ሕጋዊ ክፋል ምዃኑ ብንፅር ዝፍለጥ ሓቂ እዩ ኢሉ ዝኾነ ይኹን ካብ ዝወፃኢ ዝቐርብ ሓበሬታ ሓቂ ዘይብሉ ፖለቲካዊ ሕቡእ ኣጀንዳ ዘለዎን ህዝቢ ንምድንጋርን ንምብዳልን ዝዓለመ ምዃኑ ክስመረሉ ይግባእ ድማ ኢሉ ከምዚ ዓይነት ጉጉይ መግለጽታት ንኽልላዊ ሰላምን ምትእስሳርን ብርቱዕ ሓደጋ ዝፈጠረ ምዃኑ ብጥንቃቐ ከረአን ክሕሰብን ዝግባእ ጉዳይ እዩ ዝበለ እቲ ማሕበር እዚ ዓይነት ዘይሕጋውን ዘይፍትሓውን ተግባር ንሰላም ንምርግጋእ ከምኡውን ንማሕበራዊ ምትእስሳር ክልቲኡ ህዝብታት ዓብዪ ጽልዋ ከም ዘለዎ ምግንዛብ የድሊ ኢሉ መንግስቲ ኢትዮጵያ እዚ ዘይሕጋዊ ተግባር ደው ከብለናይ ምዕራብ ትግራይ ሕጋዊ መንነት ከኸብርን ከም ዘለዎን ነዚ ከምዚ ዓይነት ዘይሕጋዊ ተግባር ዝስጉሙ ኣካላት ናብ ተሓታትነት ከሰጋግርን ብሕጊ ክሓትት ከም ዘለዎን ንሓትት ክብል ጽላል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ጸዊዑ ውድብ ነፃነት ትግራይ ወይ ድማ ውናት ዓቕሚ ምድርዳር ንምዕባይን ስሩዕ መንግስቲ ንምትካልን ሓድነት ህዝቢ ትግራይ ምጥንኻር ይግባእ ኢሎም እቲ ውድብ ሎሚ ኣብ እዋናዊ ዛዕባ ድሂቡ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለፂ ፀገም ትግራይ ንምፍታሕ ሓድነት ምጥንኻርን ዓቕሚ ምድርዳር ምዕባይን ከም ዝግባእ ሓቢሮም ኣብቲ መግለፂ ኣቦ ወንበር እቲ ውድብ ዶክተር ደጀን መዝገቦ ከም ዝገለፅዎ 5 ዓመት ኣብ ፀገም ዝርከቡ ተመዛበልትን ስደተኛታትን ኣብ መረበቶም ምምላእ ሰብኣዊ ጉዳይ ከም ዝኾነ ብሽሞም ዝግበር ሸቐጥ ፖለቲካ ጌጋ እዩ ኢሎም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ዝፈጸሙ ኩሎም ጸላእቲ ሕጂ እውን ከም ውድብ ጸላእቲ ከም ዝኾኑ ዝገለጹ ዶክተር ደጀን ብሰንኪ ውድቀት ፖለቲካ ትግራይ ኢድ ኣእታውነት ጸላእቲ ኣብ ትግራይ ከም ዘሎ ገሊፆም ህዝቢ ትግራይ ኣብ ዝሓለፈ ኹናት 8 ወርሒ ዘመዝገበ ዓወት ብሰንኪ ዲፕሎማሲ ንጽረት ዘይምህላው ስዕረት ከም ዘጋጠመ ኣዘኻኺሮም ሕጂ ህዝቢ ትግራይ ካብቲ ዘለዎ ፀገም ንምውፃእ ውሽጣዊ ዓቕሚ ምስጣም ናይ ምድርዳር ዓቕሚ ምዕባይን ስሩዕ መንግስቲ ምትካልን ይግባእ ኢሎም ነዚ ድማ ውድብ ነፃነት ትግራይ ከም ውድብ ብዘቐመጦ 3 ምዕራፍ ስልቲ ቃልሲ ውሽጣዊ ዓቕሚ ትግራይ ምድልዳልን ሕውየት ምርግጋፅን ይሰርሕ ከም ዘሎ ሓቢሮም እቲ ውድብ መዋፅኢ ትግራይ መማረፂ ፖሊስ ባዶ ግልፂ ከም ዝገበረን ብሄራዊ ዘተ ዕርቅን ስሩዕ መንግስቲ ትግራይ ምትካልን እምነቱ ከም ዝኾነ ዶክተር ደጀን ኣፍሊጦም ከብል ኣዲስ ዓለም ሓጎስ ፀብፂቦም ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለምክትታልኩም ነመስግን ሰላም